ڪري پيا هو منهنجي ڪلهي تي. ٻڌاء هاڻي ٻڌاء او سيرو ٻڌاء ٽلو جو سيرو ٻڌاء. او ڪري باهه او ري. مان پادر هيٺ ويندو ها انهن ٻڌاء آهستي آهستي ٻڌاء. او ڪري باهه او ري اپجو جنهن گهر. تاڙي بجا نه. او تنهنجا وار ور ور ٿڪ هڻي ر ر. ڪري باهه. تاڙي هڻ. گهوٽ ٻلا توکان سٺي آ تنهنجي ڪنوار ڏاڙهين جي سردار. گهوٽ چڙهه گهوڙي ٽلو ناس پتو ٻوڙي هڪڙي گهڙيء لاء ٽلو سڄي عمر لوڙي. ٻڌاء نه ڀاء ٻڌاء. ڪار وارا ڪٿي وڃايو رومال مت مونکي ڪهڙي خبر ته ڪٿي وڃايو. اڳ ۾ ٻڌائين ها ڳولي وٺان ڄڻ وڏو مائٽ ته پڦيء پٽ جو رومال پيو وهي. چڪار وارا کل تي ڇو ٿي وٺئي کار ڀاڙو جو وٺندي ڪونه ڇڏيندي. مان چيو هو ويچارو چوندو ڪي تيرا پئسا ڏي ڇا ڀاڙو به نه آهي. ڪنوار به روئي گهوٽ پيو روئي وري مڱڻهار پيو روئي. اڙي. مڱڻهار کي پڇيو هو ته روئندا پنهنجا مون ڪو در تي تون ڇو ٿو روئين چي مان ٿو روئان ته اهو گهر بند هليو. ڪنوار به روئي ڪنوار روئندي آهي جو ڦڦين ماسين کان پاڙي ۾ سهيلين کان موڪلائيندي روئندي آهي گهوٽ مون جهڙو نڀاڳو ڇو پيو روئي توهان سڀاڳا آهيو. ۽ ڪنوار پيو روئي. گهوٽ پيو روئي. پاسي ۾ هڪڙي پوڙهي ويٺي جو ڦڦي ڦاڦان لڳي وات ۾ ڏندو لڀي ته ڄڻ سڃي گهر ۾ ڪتو پيو رهي. واهه با هوء ته رهي ٿي پنهنجن کان تون ڇو ٿو روئين پائي. او مان مان انهيء کي ٿو روئان هن تي هلڻ سان ٻاٽن کان جدا ٿيندس. ٽيم اوور ٿيو آ. هل بيهه بيهه.